بلوچستان سرکار ءَ سی پیک مزن دگ ءِ سرا تلار چیک پوسٹ ءَ یک شنبے ءِ روچ ءَ بیپاری چست ءُ ایرانی سرا بندش جتگ۔ ہالانی ردا سرکار ءِ کڈنی ءَ پد ڈپٹی کمشنر گوادر ءَ درستیں ڈیزل ءُ پیٹرول بروکیں گاڑیانی مالکاں گوشگ بوتگ کہ سی پیک مزن دگ ءِ سرا تلار ءَ دیما روکیں گاڑی ہپتگ ءَ شش روچ بیپار کت کناں۔ یک شنبے ءِ روچ ءَ تلار بند بیت۔ درقانونی ٹیوب ویلز ءِ گرودار ءِ درگت ءَ دیوان بیتگ۔ ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل محمد انور کاکڑ ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ محکمہ واسا ءِ واکدار ہم ہوار بوتگاں۔ دیوان ءَ فیصلہ کنگ بیتگ کوئٹہ ءِ توکا درستیں درقانونی ٹیوب ویلز ءِ ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ عوامی شکایت ءِ سرا ضلع انتظامیہ ءَ کوئٹہ شہر ءَ درقانونی ایل پی جی بہا کنوکیں دکان ءُ ڈیلرز ءِ ہلاپ کاروائی برجاہیں۔ کاروائی ءِ نیام ءَ 13 دکان سیل ءُ 10 دکان دار دزگیر کنان ءَ جیل ءَ دیم دیگ بیتگاں۔ ضلع انتظامیہ ءَ سریاب روڈ ءِ جتائیں دمگ ءَ کاروائی کنان ءَ ہپت دکان سیل ءُ شش دکاندار دزگیر کتگ۔ بلوچستان ءِ موسم یکشل ءَ سارت بوہان اِنت، جبکہ کلات ءِ درجہ حرارت منفی 8 ڈگری سینٹی گریڈ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتر دمگاں موسم سارت ءُ ہشک بیت، جبکہ گوریچانی ضلع موسم باز سارت بیت۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ءُ کلات ءَ منفی 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ایس بی اے بھرتیانی مبینہ خرد برد ءِ ہلاف سی ایم کمپلین پورٹل ءَ نوٹس زرتگ۔ تفصیلات ءِ ردا ایس بی اے بھرتیانی مبینہ خرد برد ءِ ہلاف امیدوارانی شکایت ءِ سرا سی ایم کمپلین پورٹل ءَ نوٹس زرتگ۔ بنشون ءِ ردا ایس بی اے بھرتیانی درگت ءَ ہمک لحاظ ءَ جست پرس کنگ بہ بیت ءُ امیدواراں آہانی حق میرٹ ءِ بنا دیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ رہشون اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، بلوچستان ءِ راہ چہ اگاں 500 ارب کلدار ءِ پیٹرول اسمگل بوھگ ءَ اِنت، گڑا ایشی ءِ ذمہ دار کئے اِنت؟ لاہور ءَ ناشرکاری گرودار آمیدگس ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کنان ءَ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ کہ حکومت ءِ گورا ہچ پالیسی نیست، گران نہادی روچ پہ روچ گیش بوھان اِنت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ جم کتگیں درخواستانی سرا فریقین ءَ چہ دو ہفتگ ءِ تہا پسہ ءِ لوٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءِ جسٹس صلاح الدین پنہور ءَ اے درخواست گوش داشتگ۔ درخواست گوش دارگ ءِ نیام ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ رپورٹ آمیدگس ءَ پیش کنگ بیتگ۔ نائب امیر جماعت اسلامی پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ کہ پیکا متنازعہ قانونے۔ وتی شنگ کتگیں بیان ءَ آئی ءَ لوٹ کتگ کہ حکومت اے قانون ءِ اصلاحات ءِ واستہ مذاکرات بہ کن۔ لیاقت بلوچ ءَ گوشتگ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ظلمے۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ حکومت لین ارزان کنگ ءِ واستہ سنجیدہ گامگیج بزوریت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ ناشرکاری ءُ فرقہ وارانہ بیان بازی مئے چاگرد ءِ واستہ ہترہ اِنت۔ میان استمانی ہفتگ برائے بین المذاہب ہم آہنگی ءِ درگت ءَ آئی ءَ گوشتگ کہ ما گوں میان استمانی برادری ءِ ہمراہی ءَ اے ہفتگ ءَ دنیا ءِ مذہبی نیام ءَ ہم آہنگی ودی کنگ درستیں مذہب ءَ چہ ہترہ ءَ رکھینگ ءِ واستہ باز ارزشت داریت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ حکومت ءُ پی ٹی I ءِ نیام ءَ مذاکرات ءِ واستہ جوڑ کتگیں کمیٹی برقرار ایر کنگ ءِ فیصلہ کتگ۔ چوشکہ پی ٹی I ءِ نیمگ ءَ چہ مذاکراتی کمیٹی پروشگ بوتگ۔ انوں قومی اسمبلی سیکرٹریٹ ءَ مذاکراتی کمیٹی ءَ باقاعدہ وڑاں ڈی نوٹیفائی نہ کتگ۔ ربالکار قومی اسمبلی ءَ گوشتگ، اسپیکر ءِ نیمگ ءَ چہ مذاکراتی کمیٹی برقرار ایر کنگ ءِ حکم اِنت۔ Oil and gas regulatory authority ءَ مائع پیٹرولیم گیس ءِ نہاداں گیشی کنگ بیتگ۔ جارانک ءِ ردا ایل پی جی ءِ لوگی سلنڈر ءِ نہاداں 43 کلدار 52 پیسہ ءِ گیشی۔ جارانک ءِ ردا ایل پی جی ءِ 1 کلو نہاداں 3 کلدار 68 پیسہ ءِ گیشی۔ 11.8 کلو ایل پی جی ءِ لوگی سلنڈر 2996 کلدار 88 پیسہ بیتگ۔ یورپی منڈی داں پاکستانی برآمدات ءِ رسائی انسانی حقوق ءِ سرا پاکستان ءِ پیشرفت ءَ چہ شور ءُ سلاہ بیت۔ یورپی یونین ءِ نمائندہ ہاس برائے انسانی حقوق ءِ پاکستان ءِ تر ءُ تاب ءِ جارانک شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا پاکستان یورپی یونین ءِ نوکیں ضوابط ءِ ردا جی ایس پی پلس ءِ نوکیں درخواست سرجم دیگ بیت۔ آیوکیں 15 روچانی واستہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی کنگ بیتگ۔ جارانک ءِ ردا پیٹرول نہاداں 1 کلدار ءُ ڈیزل ءِ نہاداں 7 کلدار ءِ گیشی کنگ بیتگ۔ گیشی ءَ پد پیٹرول ءِ 1 لیٹر نہاد 257 کلدار 13 پیسہ، جبکہ ڈیزل ءِ نہاد 267 کلدار 95 پیسہ بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ خنک بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 11.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 بگر 14 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔